لېكسىيىمىزنى باشلايمىز، ھۆرمەتلىك ۋەتەنداش. مانا ماڭا بولىدىغان ئىشكەن جۇمۇ ئۆيدە. بۈگۈن سىلەرگە سۆزلەيدىغان يېڭى لېكسىيە مۇنداق، ۋەتەندىشىم. ماۋزۇ. بۈگۈن چىسلاغا 2020-يىل 10-ئاينىڭ 25-كۈنى، ھەپتىگە يەكشەنبە. ماۋزۇ مۇنداق، پىرېزىدېنت ترامپنىڭ جۇڭگو كومپارتىيەسىنى يوقىتىش تۆت قەدىمىنى چۈشەندىم. ياكى تۆت قەدىمى يا تۆت باسقۇچىنى چۈشەندىم. ماۋزۇلۇق ماقالە 10-ئاينىڭ 25-كۈنى جۇڭگوغا نەزەر تور بېتىدە ئېلان قىلىندى. ئاپتورى جاۋ كېخۇي، جاۋ شاۋخۇي. ماقالە مۇنداق باشلاندى. تاغىمىز پىرېزىدېنت ترامپ، سەن بۇ كىشىنى ياخشى كۆرەمسەن ياكى سەن بۇ كىشىنى ياخشى كۆرمەمسەن، ئامېرىكا تارىخىدا ئەڭ ئۇلۇغ پىرېزىدېنت بولۇپ قالىدۇ. ئۇنىڭ نامى تارىختا قالىدۇ. پىرېزىدېنت ترامپ نامىنىڭ تارىختا قېلىشى ئامېرىكىنى قايتا قۇدرەتلىك دۆلەت قىلىپ قۇرۇپ چىققانلىقىدىلا ئەمەس، بەلكى پىرېزىدېنت ترامپ جۇڭگو كومپارتىيەسىنى پارچىلاي. سابىق پىرېزىدېنت رېيگان ئەينى يىللاردا سابىق سوۋېتلارنى يىمىرىپ تاشلىدى. پىرېزىدېنت ترامپ جۇڭگو كومپارتىيەسىنى يىمىرىپ تاشلايدۇ. ئاۋۋالقىسىنىڭ يول ئېچىپ بېرىشى، كېيىنكىسىنىڭ يول بېسىپ كېلىشى، بۇنىڭ ھەممىسى تارىخنىڭ ئورۇنلاشتۇرۇشىدۇر. پىرېزىدېنت ترامپنىڭ جۇڭگو كومپارتىيەسىنى يوقىتىش پىلانى نېمە؟ بۇ جەريان قانداق ئېلىپ بېرىلىدۇ؟ يەنە بىر تەرەپتىن ئېيتساق، تارىختا ئامېرىكا سوۋېتلارنى پارچىلاپ تاشلىدى. تارىختا ئامېرىكا گېرمانىيەنى پارچىلاپ تاشلىدى. تارىختا ئامېرىكا مەلۇم مەزگىلدە ياپونىيەنىڭ سىياسىي ھاكىمىيىتىنى ئاغدۇردى. بۇ قېتىم ئەمدى يىمىرىپ تاشلاش دېگەن ھاكىمىيەت ۋە يىمىرىپ تاشلايدىغان ئوبيېكت نۆۋەت جۇڭگو كومپارتىيەسىگە كەلدى. يوقىتىش جەھەتتىكى ئۇسۇل چارىلەردە نېمە ئوخشىماسلىق بار؟ مەسىلەن، ئاۋۋالقى پىرېزىدېنت رېيگان بىلەن بۈگۈنكى پىرېزىدېنت ترامپنىڭ ئىككى ئىمپېرىيەنى، مەسىلەن، پىرېزىدېنت رېيگان روسىيە ئىمپېرىيىسىنى يوقاتتى. ئەمدى پىرېزىدېنت ترامپ جۇڭگو كومپارتىيىسىنى پارچىلايدۇ، يوقىتىدۇ. بۇلارنىڭ ئۇسۇل چارىسىدىكى ئوخشىماسلىقلار نېمە دەيدۇ؟ جۇڭگو كومپارتىيەسىنى پارچىلاپ تاشلاشنىڭ ئالدىنقى مەشغۇلاتى ئاۋۋال ھەقىقىي جۇڭگونى كۆرۈۋېلىشىمىز لازىم. جۇڭگونىڭ ئەمەلىي كۈچى زادى قانچىلىك؟ جۇڭگو قويۇپ بەرگەن يالغان، ياۋىداق، ساختا ئاخبارات ۋە تاشقى دۇنيا تەشۋىقاتى بىلەن ئالدانماسلىقىمىز لازىم. پىرېزىدېنت ترامپقا يېقىن تۇرغان ستىۋ بەننون ئاللىقاچان خۇلاسە چىقارغان ئىدى. يەنى جۇڭگو كومپارتىيەسى تېرە تاراقشىتىدىغان سىياسىي پارتىيە. ئالدى بىلەن جۇڭگو كومپارتىيىسى بىلەن قارشىلىشىپ، ئاندىن جۇڭگو كومپارتىيەسىنى يوقىتىش، بۇ چوڭ پىلاندۇر. پىرېزىدېنت ترامپ يوقىتىش پىلانى جۇڭگو كومپارتىيەسى دەپ بەلگىلىدى. پىرېزىدېنت ترامپ يوقىتىش پىلانىنى نۆۋەتتىكى جۇڭگو كومپارتىيەسىنى يوقىتىش دەپ بەلگىلىدى. بۇ ناھايىتى نېگىزلىك ۋە ئىنتايىن توغرا سىياسەتتۇر. كونكرېت ئۇسۇل چارىلەرگە كەلسەك، تەخمىنەن تۆت باسقۇچنى ياكى تۆت قەدەمنى بېسىپ ئۆتۈشى كېرەك. ياكى بېسىپ ئۆتىدۇ. بۇ كەلگۈسى زامان ئەمەس، ھازىرقى زامان جۈملىسى، ۋەتەنداش. بىرىنچى، جۇڭگونىڭ ئىقتىسادىنى گۇمران قىلىدۇ. جاۋ شاۋخۇي شۇنداق دەيدىكى، بىرىنچى، جۇڭگونىڭ ئىقتىسادىنى گۇمران قىلىدۇ. ئىككىنچى، سەككىز دۆلەت ئارمىيىسى تەشكىللەيدۇ. ئۈچىنچى، جۇڭگو كومپارتىيەسى ھوقۇق يۈرگۈزۈشنىڭ قانۇنلۇق ياكى ئەمەسلىكىنى ئاجىزلاشتۇرىدۇ. تۆتىنچى، جۇڭگو كومپارتىيەسىنىڭ ئىچكى قىسمىدا زىددىيەت پەيدا قىلىدۇ. بۇ تۆت چوڭ تاكتىكىنى ئالماشتۇرۇپ، كىرىشتۈرۈپ ئىشلىتىدۇ. كۈچ ئۈستىگە كۈچ قوشۇپ ئىشلىتىدۇ. پىرېزىدېنت ترامپ جۇڭگو كومپارتىيەسىنى يوقىتىش ئۈچۈن مۇشۇنداق قىلىدۇ، دەۋاتىدۇ ئاپتور جاۋ شاۋخۇي. بىرىنچى، جۇڭگونىڭ ئىقتىسادىنى گۇمران قىلىش. ھەر قانداق سىياسىي ھاكىمىيەت مۇستەبىتلا بولىدىكەن، ئۇ چوقۇم چىرىكلىشىدۇ. خەلقنىڭ قورسىقىنى تويغۇزىدىغان بولسا، كىشىلەر يەنىلا بۇنىڭغا بەرداشلىق بېرەلەيدۇ. پىرېزىدېنت ترامپنىڭ جۇڭگو كومپارتىيەسىگە تاقابىل تۇرۇش ئۇسۇلىنىڭ بىرىنچىسى ئىقتىسادىي جەھەتتە كومپارتىيەنى گادايلاشتۇرۇش. شۇنداق بولغاندا، بىر تەرەپتىن جۇڭگو كومپارتىيەسى دوللار خەجلەپ، خەلقئارادا جەمئىيەتكە سىڭىپ كىرەلمەيدۇ. داۋامىنى ئاڭلايسىز، ھۆرمەتلىك ۋەتەنداش.